حضرت سيدنا انس بن مالڪ رضي الله تعالٰي عنه راوي آ، چوي ٿو. لما ڪان ليلة الغار قال ابو بڪر جڏهن رات حضرت حبيب ڪبريا غار ثور ۾ ويا هيا، غار ثور ۾ هجرت واري رات حضرت ابو بڪر صديق محبوبن سان گڏ هئا. ڌيان مون ڏي آ توهان جو. حبيبن ڪريمن کي عرض ڪيائين، يا رسول الله! دعني ادخل قبلک فان ڪان حية او شيء ڪانت لي قبلک او منهنجا محبوب! اجازت ڏيو ته غار ۾ وڃان، متان ڪو نانگ هجي، ڪو وڇون هجي، ڪا اذيت ڏيڻ واري شيء هجي، متان غار ۾ توهان کي تڪليف نه پهچائي، او منهنجا محبوب! اجازت ڏيو ته اڳ ۾ مان ابوبڪر وڃان. جي تڪليف پهچي ته مون کي پهچي، تنهنجي وار کي به شل ڪو ونگو نه ڪري. هيئن مڪي پاڪ مان نڪتا ته حضرت ابوبڪر صديق ڪيڏي مهل محبوبن جي سامهون پيو اچي، ڪيڏي مهل پٺيان پيو اچي، ڪيڏي مهل سڄي پيو اچي، ڪيڏي مهل کٻي پيو اچي. حبيبن فرمايو، او ابوبڪر گڏ هل، ڇا جي لاء اڳيان پويان ٿو ٿين؟ حضرت ابوبڪر چيو، يا رسول الله! مون کي ڊپ ٿو ٿئي ته متان دشمن پٺيان اچي توهان کي اذيت پهچائي. دل ٿي چوي ته ڪو تير هڻي ته پهريان ابوبڪر کي لڳي پوء تنهنجي مٿان دشمن وار ڪري. منهنجا محبوب پنهنجي جان به تنهنجي نالي تي قربان ڪرڻ چاهيان ٿو. حضرت سيدنا ابوبڪر صديق غار جي اندر ويو آ، حضرت حبيب ڪبريا رئوف الرحيم نبي جي لاء غار کي صاف ڪيو اٿئي، حضرت ابوبڪر صديق عرض ڪيو، يا رسول الله هاڻي تشريف فرما ٿيو، هڪڙو سوراخ آ، اتي ابوبڪر صديق پنهنجو پير ڏئي ويٺو آ، منهنجا محبوب مصطفيٰ ڪريم آيا، حضرت ابوبڪر جي گوڏي تي ويٺا آهن، گوڏي تي آرامي ٿيا آهن، گوڏي تي سر مبارڪ رکيو اٿن، حضرت حبيب ڪبريا جو چهرو هيو ابوبڪر جون اکيون هيون سبحان الله.